ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، ئەمدى سىياسىي خەۋەرلەردىن زېرىككەن بولساڭلار، مەن سىلەرگە قىسقا-قىسقا خەۋەرلەردىنمۇ تەييارلاپ كەلدىم. بۈگۈن بۇنى ئاڭلاپ قويۇڭلار. ئەڭ بۇرۇندىكى ئاساسلىق مەسىلە خەنزۇچە، يا خىتاي تىلىنى بىلىدىغان ئۇيغۇر ۋەتەنداشلارنىڭ كۆپى بۇنى تور بەتلىرىدىن كۆرۈپ ئالدى، كۆرۈپ يەتتى مەزمۇننىڭ نېمە ئىكەنلىكىنى. لېكىن ئوتتۇرا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىز خىتاي تىلىنى بىلمەيدۇ. شۇڭا بۇ بولۇۋاتقان ئىشلار ھازىر خىتاي تىلى، خىتاي زۇۋانىدا، خىتاي تىل تور بەتلىرىدە، خىتاينىڭ تور فىلىم ھۆججەتلىك خەۋەرلىرىدە نېمىلەر دېيىلىۋاتىدۇ؟ پەقەت ماۋزۇسى، ئاندىن قىسقىچە مەزمۇنى بىلەن تونۇشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ماۋزۇ مۇنداق، ماۋزۇ يوق رەسەم. بىرىنچى، زور كىرىزىس يېتىپ كېلىش ئالدىدا. كەمبەغەللەر، ئوتتۇرا بۇرژۇئازىيە ۋە بايلار، بايۋەچچىلەر جېنىنى قانداق ساقلاپ قالىدۇ؟ مال-مۈلكىنى قانداق ساقلاپ قالىدۇ؟ ماۋزۇلۇق تېلېۋىزىيە فىلىمى 1-ئاينىڭ 11-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. فىلىم دىرېكتورى لى يىپىڭ. بۇ فىلىمگە يېزىلغان بىر پارچە ئىنكاستا مۇنداق دېيىلدى: كۆچمەن بولاي دېسەڭ، شارائىتلار قاتتىق. پۇل توپلاي دېسەڭ، قىيىنچىلىق كۆپ. پۇل تېگىشەي دېسەڭ، دۆلەت ئىچىدە چەكلەيدۇ. خەتەرلىك. ئاشلىق ساقلاي دېسەڭ، سېتىپ ئالىدىغان پۇل يوق. ساقلايدىغان يەرمۇ يوق. ياخشىلىقنىڭ يامىنى، يامانلىقنىڭ ياخشىلىقى بولىدۇ. ياكى بەخت، ياكى بەختسىزلىك. زور كىرىزىس يېتىپ كېلىۋاتىدۇ. بۇ بەلكى ياخشى پۇرسەتنىڭ باشلىنىشىدۇر. ئىككىنچى، كوچىدىكى غەيرىي مەنزىرە ئاشكارا بولدى. جۇڭگو كومپارتىيەسى ئىقتىسادى ئەڭ ئېغىر كىرىزىسكە دۇچ كەلدى. ماۋزۇلۇق تور پروگراممىسى 1-ئاينىڭ 11-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. پروگرامما بىلوگى جۇڭگونى كۆزىتىش. ئۈچىنچى، جۇڭگو ئامېرىكا زايومنى سېتىپ ئېلىشنى تەڭشەمدۇ؟ ئامېرىكا زاپاس پۇل كومىتېتى پەرۋايىمىز پەلەك، دېدى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 12-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. بىز زايوم توغرىسىدا يۇقىرى توختالدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ئېنىڭدىن كېيىنلا ئامېرىكا قوشما شتاتلىرى مانا نېمە دېدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پۇل زاپاس پۇل كومىتېتى جۇڭگو زايومنى توختىتامدۇ، ئاستىلىتامدۇ دېگەن مەنىدە، شۇنداقلا ئامېرىكا زايومىنى چىقىپ بازاردا ساتامدۇ دېگەن مەنىدە پەرۋايىمىز پەلەك. تۆتىنچى، مەلۇم پارتىيە خۇشال بولمايدىغان ئىش ئاخىرى ئوتتۇرىغا چىقىدىغان بولدى. سەي يىڭۋېن ۋاشىنگتوندا پەيدا بولىدۇ. پىرېزىدېنت سەي يىڭۋېن ۋاشىنگتوندا پەيدا بولىدۇ. پىرېزىدېنت ترامپ تەيۋەننى زىيارەت قىلىدۇ. ماۋزۇلۇق تور فىلىمى 1-ئاينىڭ 11-كۈنى يۇقىرىدا ئېلان قىلىندى. ئاپتورى چىن پوكۇڭ. بۇ رەسمىي خەۋەر ئەمەس، بەلكى چىن پوكۇڭ، نەزەرىيەچى چىن پوكۇڭ ئەپەندىنىڭ تەسەۋۋۇرىدا بولۇشى مۇمكىن. شۇڭا تەسەۋۋۇردىكى خەۋەر دەپ چۈشەنسەڭلار بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بەشىنچى، بېيجىڭ قىزىل رەڭنىڭ سىڭىپ كىرىشى. بېيجىڭ قىزىل رەڭنىڭ سىڭىپ كىرىشى ھەممە يەردە ئۇچرايدۇ. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى دۆلەت سىياسىتى بەلگىلەپ زەربە بېرىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 11-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بېيجىڭنىڭ قىزىل رەڭدە سىڭىپ كىرىشىگە دۇچ كەلگەندە، بۇ مەسىلىنى ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيەلىك سىياسىتىنىڭ بەلگىلەش فۇنكسىيىسىگە ئېلىپ كىرىشنى قارار قىلدى. ئالتىنچى، يېڭىلا، يېڭىلا ئۈندەش. دۆلەت ھالقىغان شىركەتلەر بىر كېچىدە جۇڭگودىن چېكىنىپ چىقتى. دۆلەت ھالقىغان شىركەتلەر ئارقا-ئارقىدىن جۇڭگودىن چېكىنىشكە باشلىدى. فىلىپ، سۇڭشيا قاتارلىق ياپونىيە شىركەتلىرى جۇڭگودىن چېكىنىشكە باشلىدى. ماۋزۇلۇق تور فىلىمى 1-ئاينىڭ 11-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. پروگرامما بىلوگى جۇڭگو ئىزدىنىش، جۇڭگو تەنسو. ياپونىيە شىركەتلىرى باھار بايرىمىدىن بۇرۇن جۇڭگودىن پۈتۈنلەي چېكىنىپ چىقىدۇ. بۇ قورقۇنچلۇق گەپ ئىكەنغۇ، دوستۇم، ۋەتەندىشىم. ياپونىيەنىڭ جۇڭگوغا مەبلەغ سېلىپ زاۋۇت قۇرغان شىركەتلىرى ئالدىمىزدىكى خىتاينىڭ باھار بايرىمىدىن بۇرۇن پۈتۈنلەي جۇڭگودىن چېكىنىپ چىقىدۇ. بۇ دەھشەتلىك خەۋەركەن. شۇڭا ھازىر جۇڭگو بىر يادرو سۇ ئاستى پاراخوتىنى دياۋيۈداۋ، يەنى سېنكاكۇ تاقىم ئاراللىرىغا ئەۋەتىپ، ھازىر ياپونىيە بىلەن ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا باش ئەلچى دەرىجىلىك ئىزدىشىش، باش ئەلچى دەرىجىلىك بىر-بىرىگە تاپا-تەنە قىلىش ۋەزىيىتى شەكىللەندى. بەلكىم مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك بولۇشى مۇمكىن. سەن ئا يول بىلەن ئىقتىسادنى چېكىندۈرسەڭ، مەن ما يول بىلەن يادرو سۇ ئاستى پاراخوتىنى سېنكاكۇغا ئەۋەتىمەن دېگەنلىك بولسا كېرەك. يەتتىنچى، ئىقتىساد گۇمران بولىدۇ. يەتتىنچى، ئىقتىساد گۇمران بولىدۇ. پېشانىغا شۇنداق پۈتۈلگەن. جۇڭگو پۇقرالىرى خەتەردىن قانداق قېچىپ قۇتۇلىدۇ؟ ماۋزۇلۇق تور تېلېۋىزىيە خەۋىرى مۇنازىرە، يەنى ئەينەك تېلېۋىزىيەسىنىڭ قانۇن بىلەن باشقۇرۇش سەھىپىسىدە ئېلان قىلىندى. 1-ئاينىڭ 8-كۈنى يۇتۇبقا ئېلان قىلىندى. سەككىزىنچى، 2018-يىل ۋاڭ چىشەن كۈتۈپ تۇرىدىغان بولدى. كىمدۇر بىرسى ئىنقىلاب قىلىدىغان بولدى. ماۋزۇلۇق تور فىلىمى 1-ئاينىڭ 11-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ۋەنبى تور بېتى تېلېۋىزىيەسى گوۋىنگوي ئىنقىلاب پارتىيىسىگە ئۆزگىرىۋاتىدۇ. گوۋىنگوي جۇڭگو پۇقرالىرىنى ئويغىتىشنىڭ بىرىنچى باسقۇچىنى تاماملىدى. جۇڭگو ئېغىر ۋەزىيەتكە دۇچ كەلدى. قوراللىق ئىنقىلابتىن ساقلانغىلى بولمايدۇ. ھەر بىر جۇڭگولۇق ئىنقىلابقا تەييارلىق قىلىشى لازىم. توققۇزىنچى، ئامېرىكا زاپاس پۇل كومىتېتى 2018-يىلى بارلىق مازغاپ ئىقتىسادنى گۈمۈرۈپ تاشلايدۇ. مانا ماۋزۇ قاتتىق ماۋزۇ جۇما. بۇ قاتتىق ماۋزۇغا قاتتىق مۇئامىلە قىلىڭ دوستۇم. قانا نېمە دەيدۇ؟ ئامېرىكا زاپاس پۇل كومىتېتى 2018-يىلى بارلىق مازغاپ ئىقتىسادنى گۈمۈرۈپ تاشلايدۇ. جۇڭگونىڭ ئۆي ئىمارەت تىجارىتى بۇ مازغاپ تىجارەتتۇر. چۈشەندىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 13- جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئىقتىسادشۇناس براندون سمىت نۆۋەتتە مۇنداق كۆرسەتتى: 2-ئايدىن باشلاپ ئامېرىكا يېپيېڭى بىر ئىقتىساد دەۋرىگە كىرىپ كېلىدۇ. 2-ئاينىڭ بېشىدا زاپاس پۇل كومىتېتىنىڭ نۆۋەتتىكى رەئىسى يالېن ۋەزىپىسىدىن ئايرىلىدۇ. ئامېرىكا زاپاس پۇل كومىتېتىغا يېڭى تەيىنلەنگەن رەئىس جېرېمو پاۋېل ۋەزىپىگە ئولتۇرىدۇ. بۈگۈن جېرېمو پاۋېل دەۋرى يېتىپ كەلدى. زاپاس پۇل كومىتېتى مالىيەدە قىسقارتىشنىڭ ئەڭ ئاخىرقى باسقۇچىغا كىرىپ كېلىدۇ. قەرزنى قىسقارتىش ناھايىتى تېزلىك بىلەن ئۆسۈم ئۆستۈرۈش تۈپەيلى بارلىق مازغاپ ئىقتىساد ئەڭ ئاخىرىدا يىمىرىلىشكە يۈزلىنىدۇ. بارلىق مازغاپ ئىقتىساد ئەڭ ئاخىرىدا يىمىرىلىشكە يۈزلىنىدۇ. شى جىنپىڭ ئىچكى تاشقى قىيىن ئەھۋالدا قالدى. 10-، شى جىنپىڭ ئىچكى تاشقى قىيىن ئەھۋالدا قالدى. ئىچكى جەھەتتە چەت ئەل كاپىتالى چېكىندى، چېكىنىشكە باشلىدى. تاشقى جەھەتتە ئامېرىكا قۇرۇپ چىققان كىچىك ب د ت روسىيە بىلەن جۇڭگونى چەتكە قاقتى. 2018-يىلى جۇڭگونىڭ گۇمران بولۇشى ئالدىمىزدىكى ئىشتۇر. ماۋزۇلۇق تور فىلىمى 1-ئاينىڭ 13-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. بۇنىڭ ئاپتورى ۋۇ جەنمىن. مانا بۇ قىسقا خەۋەرلەر. كېلەر قېتىم خۇدا بۇيرۇسا، بۇنىڭ ئىچىدىكى بەزىلەرنى تەييارلاپ كېلىشىمىز مۇمكىن. لېكىن تەييارلىمىساق، بۇ ماۋزۇلارنى تەسەۋۋۇرۇڭلارغا ئالساڭلار، ۋەتەندىشىم، بۇ بىر خەۋەر بولۇپ چىقىدۇ.